واللي قال يحل ديوان مال عفرن حل ديوان يال كان شرف إليهن عيال سوق نبضونه وديال فخير هذا تاجر هذا وانو سوق بيهن وانا لكل من وانا العفرن تاس ما هدوين واللي قال يحل ديوان مال كل من سيتن إلا بس ننجرا wa google wada tashi aragtii wadaag oo isugu yimaadeen odayaasha dhaqanka banaadiriga iyo qaar ka mid ah xildhibaanada beesha ee dhawaan ka mid noqday baarlamaanka 12aad ee dalka gogoshan oo kulmisay wax garadka dhalinyarada iyo dhaqanka banaadiriga ayaa waxa dhigtay qadiija al-maqsuumi oo ahayd qunsulki Soomaaliya ee dalka Pakistan balse iminka ka mid noqotay baarlamaanka Soomaaliya ujeedka madashan ayaa ahayd isbarasho iyo wada tashi odayaasha dhaqanka belaha banaadiriga iyo xildhibaanada ka mid noqday golaha shacabka ee dhawaan lagu doortay magaalada Muqdisho ugu horeyntii qaar ka mid ah odayaasha dhaqanka ee belaha banaadiriga oo kulanka ka hadlay ayaa soo dhaweeyay gogoshan iyaga oo dalbaday in xildhibaanada ay la yimaadaan wax qabad wanaagsan oo aysan la mid noqonin xildhibaanadii hore ee kuraasta hore ugu fadhiyay walaalayaal waad mahadsantiin xildhibaanadeena sharaf tale maadaama anaka oo shicib annahay oo banaadir ana weligay ma arkin xil dhibaan la afuro awada farax weyn ay tahay dadsan aan ku dhinta jannada ku jiraa weligay xil dhibaan ma la afurin xil dhibaan yar kan sharaf ay leeyeen ayaal suuq nabadoono odiyal fakhir hadan taajir hadan waanu soo dhabeeyeen waana la kulmeen waana la afurin taas ma hadween weligay xil dhibaan ma la kulmin siyaasatan ilaa sanan jiraa xil dhibaanada sharaf tal umr dheer iyo caafimaad ala roosiya حل كورة إي واجب سي واجبات أي أي قطان على أوكسو بلا بنادر يجينا كل شنطان كرش واسليين وحكى لبحث أنا مالي وحلى فخوخ أنا مالي وخبيل هبل واي خبيل هبل واي مالي بنادر هلو واسكحرينين كندا عيسى أنا دا عيسى بلا بنادر كندا عدي جرجة حلمانة قديجو مصومي ولا شينا أم حلمانة دينا جرجة دعوة ودا جوجنا كل يحاول أفرنا أكسنا على النهاية أفرنا عوض ماشان الوسمين الوسلوي إن معناها إيس أركان بيلها بنادرجة يحلبان ذود إن إيس أركان كان وضع هذلان وحدنا هو ذا ما دام أي مدبضا معناها إن كل هاد حلق سياسة اللي جسوا قد بي خوف والبو خوف كيلا وطلق جلي أو لوح محفوظ كوكو قرنيت أي عوض كرسي أي كفر دي سبحان الله إن هاي أنا جوا سود وينينا ما هاد أليو قد يقدر شو ينك يو معمول كدور شو ينك رئيس وزارة أنت دور الشدان كغيب قاعدتي هذا دور الشدان سوول بقى مال عن دليل إيش أوقع إيمان المجرين الدون كمقدشو أم بقى والله ده سوامال مال عن دليل كجر المجرين هذا أنا ما كان كل نين بدون نقمة حجرا نمن وضع عدوى بلا بلا دريجة وأنا أقول هاي وأنا سود وينينا جود بلا بلا دريجة وحلنا جود دور شو ينكره وأنا جود دون وأنا سود وين حلبانا ده نرالي عن كناي ما أنتوا مالين رمضان أو عزومات إنه في شيء حلبانا ده نقديج محمد المخزومي وحن هذا هو فرح سنة هاي إن حلوانة هل كان لوفر ديان أو أي وعدين أو ضياشو يو نلنيرتو وأن أي سنة هاي وأنا تاجر سنة هاي وعوا أي سنة هاي كرسي هرب نادر وخد حيا ذاتك قار يا هلا دا كرسي كان إن يجلسي سكو هايستا وحن لي هاي رالي هذا هرب نادر تين قراصن عقود فدي هرب نادر وحكى لقف كل أو تمد أو ماشان كفر دي مجرته اللي بان عمر شريف جاك يحل بان قديجة المقسومي oo gabagabadii kulanka ka hadlay ayaa sheegay in ay ka shaqeyn doonaan sidii ay u horumarin lahaayeen beelaha banaadiriga waxaan rabnaa inaan hal ogaano hadii aan kursigan aanano kursi banaadir waayo ogaada waxa ogaataan in horumar iyo nidaam lagu gaari karo 20 sano waxaan la kala geliyay 10 qaanadood وعلي كان قبيل كان واي كان قبيل كان اوكي ماشان لح كرسي هالليله هالكرسي هو اوكتين بحق وجراء شنتو كرسي اوكلي انت انا قبائل حد الف اللي ما قبيل هاي الف اللي حد انا انت انا قبائل شنت انا كرسي وحكم الله معي الف اللي سين مرك معي الى جوكتين وحا الى جوكتين انا الى ليذيهن واي دادك مركا ورخ ورحمة تشيل كسوق الجليناي siyaasidiinta ah ku orkacsanahay waxaan leenahay dadka dhalinyarada ha lagu goynina annagoo wakiilka ummada Soomaaliyeed annagoo ah xildhibaano ummada Soomaaliyeed qof kasta oo ka soo baxay ama beel ha ku soo baxay ama magac doona ku soo baxay wuxuu matalaa ummada Soomaaliyeed meel kasta uu joogaba
وحنا مثلنا أمضى الصوماليات خاصة وحنا مثلنا قبل كبنادر قف والبنا وحلا جرب عم مشوا وكسوا جوا أما قبل كوكسوا جوا إنه وحقبت كيسية كرتدي زكوم وجيو دمان أضياش رير بنادري أم هل كان سكوي ماذا ما تحافظ دي يقول جيجي وحلا يها أفر ونكسن رمضان كريم وأنا لا يهاي وأنا أدي هذا أقوم هالسنتين ما تيوصل بوقتين جريجي أو وضع أفرني أو وضع شيء كيسني إسبرا شو كدبنا أكا وضع هذاني أرمها ومدينتا رير بنادري أو تاسن فلا كا وضع شيء كيسني أنا وحيا رب ضن إسكو أفكرني إن شاء الله حرجيننا سيد إسكو أفكرني يا رما كا وضع هذاني رير بنادري يهور مارك رير بنادري يمدني ماذا إبرير بنادري أنا تاس إن شاء الله أحبضنا كقبلنا سيدا وكوها شيني أرمرنا يو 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 قولنا إنا كقارنا إن شاء الله حسن كافي حاجي محمد شبيلة تي في مقدشو شركة هرمو تلكم وحي معاميش هذا أسامي ساقيم يدميس بلاران حرموين كإنترنت يكار كوكو هذا الكيادي كأنفع بلاس حرما دا عصوب إيه لباتن إيشان تسنتي وحا لغدقي أفر بقولو إن بي إيه 8 دقيقة أو كوهادل كقودها حالك حرما دا بوينت 5 كان لغدقي سيداد بقول إيه كنتون إن بي إيه 6 دقيقة أو كوهادل كقودها حرما دا حالك دولار وحا لغدقي لبا جي بي أو إنترنت داتا بقول دقيقة أو كوهادل كقودها إيه كنتون فرين قراليد لبا دولار وحاد كوهلي كرتاشن جي بي أو داتا لبا بقول أو دقيقة أو كوهادل كقودها إيه بقول فرين قراليد شان دولار وحاد كوهلي كرتاشن لبا يتومن جي بي شان بقول أو دقيقة أو كوهادل كقودها إيه بقول إيه كنتون فرين قراليد طبان دولار وحاد كوهلي كرتاشن لبا تن إسيديد جي بي أو إنترنت داتا كون دقيقة أو كوهادل كقودها لبا دقيقة أو دبدا إيه صد بقول او فرين قراليدا اوغو شوب اي في سي بلاس كاغا حدق تطب اللباتان يا افر حدق نمبر كا حدق لعقتا افرقيس اما كاركا كو هادل كا حدق بقول لباتان يليح افرقيس كدبنا راع تلماماها